دوستو، پرندے دی آواز، تے ہݨ چلدے پئے سے پرندے والے پاسے، پرندہ ݙکھیندے پیوں بھئی کیڑھا پرندہ چا ٻولیندا پئے۔ ڄل تہاکوں ماحول ݙکھیندے، ولاگ کریندے پئے سے سٹارٹ۔ تے اڄ تہاکوں ماحول ݙکھیندے پیوں باغ دا، اتھے باغ وچ ودے سے۔ تے جیڑھی باغ دے وچ انگور ہے یا مقصد ہے بھئی مالٹا ہے یا امبیں دا باغ ہے، تہاکوں ڄل تے ماحول ݙکھیندے پیوں، ساݙی ویڈیو جڑے رہسو۔ تے چلدے پئے سے ویڈیو والے پاسے۔ اے ݙیہدے پیو سو انگور، اے دوستو، اے باغ دا، اے امبیں دا باغ ݙیہدے پیو سامݨے۔ اے پرندے دی آواز چیک کرو، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ سب کوں پہلے ساݙے پیارے وسیب کوں لائک سبسکرائب کر ݙیسو۔ اے دوستو کتنا اے ماحول ہے دوستو پنڈ دا۔ باقی ہک شے تہاکوں ݙکھاواں چا بھئی انگور، انگور کتنا ثمر چائی پئے، اوہی تہاکوں ݙکھیندے پیوں۔ اے انگور دا پودا ݙیہدے پیو سے سامݨے۔ اے سامݨے انگور دا پودا ہے۔ اے ٹوٹل ولی انگور جا بنی آ۔ اے انگور دا ثمر۔ تے اے وی ݙیہدے پیو سے۔ اے درخت تے چڑھیا کھڑے، اے ݙیہدے پیو سے۔ تے مزید اے تہاکوں منڈھ ݙکھاواں چا۔ اے منڈھ اتنا، اے سامݨے زیادہ پیا، اے منڈھ ہے تے اے پھل ہے۔ اے ماشاءاللہ کتنا، تے او تاں ہے وی مقصد ہے وی مٹھا، تے اتنا کھٹا وی کائنی، ایویں آکھ۔ باقی پرلے پاسوں، بورلے پاسوں ڄل تے تہاکوں ماحول ݙکھیندے پیوں۔ جیڑھے پاسوں ایندے اتے آئے پئے، کھاݙے دے اتے۔ اے ݙیہدے پیو سو کتنا ول لمبی ہے پئی، ݙیہدے پیو سو۔ تے اے ثمر ہے۔ اے ماشاءاللہ۔ تقریباً ادھ کلو تھی ویسی ہے۔ اے وی ݙیہدے پیو سو۔ ماشاءاللہ۔ تے او سامݨے رکھے نے، یکے ڳچھے کھڑن۔ اے ݙیہدے پیو سو۔ اے یکے ڳچھے نے، اتنا ثمر ہے۔ ماشاءاللہ، اے ماحول ݙیہدے پیو سو، کیونکہ شام the time ہے، اساں کہ بھئی چلو ویڈیو ݙیہدے پیو سو۔ ماشاءاللہ، کتنا ثمر جی پئے باغ۔ بالکل شام تھی ڳئی، ݙیہدے پیو سو۔ اے اس وچ کھڑے سامݨے، بالکل شام تھی ڳئی میاں۔ تے تہاکوں امب ݙکھیندے پیوں، جیڑھا کوئی ثمر چائی پئے جو کہ بہت تہاکوں ݙکھیندے پیوں، اتنا ثمر چائی پئے، ماشاءاللہ۔ ݙیہدے پیو سو۔ اے ثمر، اے سامݨے۔ ماشاءاللہ۔ بڑا ہی خوبصورت ماحول ہے۔ اے ݙیہدے پیو سو۔ ݙوجھی سائیڈ آئے کھڑے سے امب دی، اے ݙیہدے پیو سو۔ ایں پاسوں ہی ثمر اتنا ہے۔ ماشاءاللہ، ݙیہدے پیو سو ماحول۔